حافظ ٿيا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. وڏا نصيبن وارا ۽ شان مان ڀريا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. استاد عبدالصمد ۽ قاري اشرف جي. استاد عبدالصمد ۽ قاري اشرف جي ٻنهين جي محنت سان هتي ٽڙي گلاب پيا. ٻنهين جي محنت سان هتي ٽڙي گلاب پيا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. آ هڪ عنايت الله ۽ ٻيو رابيل احمد. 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 بڻيا سي حافظ پيارا، بڻيا سي حافظ پيارا، ڀلارا سڏجن ٿا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. وڏا نصيبن وارا، وڏا نصيبن وارا ۽ شان مان ڀريا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. ابوبڪر آ ڀلارو، ابوبڪر آ ڀلارو، حافظ محمد عاطف. ابوبڪر آ ڀلارو، حافظ محمد عاطف. ابي امڙ جي لئي حافظ، ابي امڙ جي لئي حافظ، ٻچا نجات مٺا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. قرآن پاڪ انهن جي آ پاڪ سينن ۾. قرآن پاڪ انهن جي آ پاڪ سينن ۾. قرآن پاڪ انهن جي آ پاڪ سينن ۾. اهي مبارڪ سينا، ڀلا ڀلا سينا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. سچو ڪلام خدا جو ڪيو آ ياد سچن. سچو ڪلام خدا جو ڪيو آ ياد سچن. انهن جي شان سان پڄندو، انهن جي شان سان پڄندو، آخر ته ڪير ڀلا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. سائين غلام شبير جي. اها نشاني هيء. سائين غلام شبير جي آ نشاني هيء. ادارو ديني آهي، ادارو ديني آهي، رهي آباد سدا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا. غلام قادر الرا مبارڪون ڦل پوٽن کي. غلام قادر الرا مبارڪون سڀن کي. دستار جيڪي ڪرن ٿا، دستار جيڪي ڪرن ٿا، سي خوش نصيب بڻيا. پڙهي قرآن سڳورو پيارا حافظ ٿيا.